بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سوموار 27 جمادی الثانی، 30 دسمبر، 16 پوہ دی تاریخ۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے وکھری ڳالھ۔ امید کرینداں سارے سڄݨ خیر صلاح دے نال ہوسو۔ اڄ میݙے پہناوے کنے تہاکوں نظر آندا پیا ہوسی کہ سردی شدید ہے۔ سویرے جیڑھے ویلے اٹھیوں، اوں ویلے دا دھند دا راج ہے اور ایں ویلے شدید تھی ڳئی ہے دھند۔ ݙینہہ سارا سورج کوں کہیں سے ݙٹھا، سردی دے وچ اضافہ تھی ڳئے۔ شدید احتیاط دی ضرورت ہے۔ خاص کر اپݨے ٻالیں دے اتے توجہ ݙیسو، انہیں کوں ایویں فضول ٹرݨ پھرݨ نہ ݙیو۔ جے ٹرن پھرن ہی سہی، انہیں کوں اچھی طرح کوئی اچھے گرم کپڑے پوا کے ٻاہر نکلݨ ݙیو۔ انہیں دا خاص خیال کرو، اے بالکل نفیس پھل ہوندن۔ انہیں کوں تھوڑی جہی سردی گرمی لڳ ونڄے تاں مسائل پیدا تھی ویندن۔ اڄ میں تھوڑی جہی ڳالھ کریساں اسلام دے وچ تصور ہے جیڑھا حکمرانی دا، اوندے متعلق۔ تے افغانستان ہک عجیب و غریب پابندی لا ݙتی ہے، اوندا ہی تھوڑا جہاں ذکر کریسوں۔ تساں اگر پہلی دفعہ آئے ٻیٹھو چینل وکھری ڳالھ تے، اینکوں کر گھنو سبسکرائب۔ ولا میں شروع کردا پیاں ویڈیو۔ جنہیں دوستیں میݙی گزارش تے چینل کوں سبسکرائب کر گھدے، انہیں ساریں کوں میں خوش آمدید آہداں۔ گزارش اے ہے کہ اللہ تبارک و تعالیٰ جیڑھے ویلے ناراض تھیندے، اے میݙے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث مبارکہ ہے، جیڑھے ویلے اللہ تبارک و تعالیٰ ساݙے بد اعمالیں دی وجہ ہو ناراض تھی ویندن، اوں ویلے عذاب جیڑھے ہن انسانیں دے اتے ایویں نازل تھیندن جیویں کوئی تسبیح ترٹ پووے تاں اوندے مݨکے جیڑھے ہن یکدم ڈھاہݨ پئے ونڄن۔ اور او ترائے صورتیں اچ عذاب ݙسے ڳن، پاݨی دی صورت اچ آ سڳدے، بھا دی صورت اچ آ سڳدے اور قحط دی صورت اچ آ سڳدے۔ قحط دی صورت حال حالی اساں ݙٹھی کائنی، اللہ ݙکھالے وی نہ، باقی جیڑھا ہے بھا دے حادثات ہی ݙیہدے کھڑوں، پاݨی دے حادثات ہی ݙیہدے کھڑوں۔ پچھلے ݙو ترائے ݙیہاڑیاں دے وچ دنیا دے وچ بڑے بڑے حادثے تھئن۔ ہک جہاز روس معذرت کیتی، او مار گرائے سی، مسافر طیارہ ہا، اوندے وچ ٻہوں سارے بندے شودے جان دی بازی ہار ڳئن۔ ٻیا ہک کوریا دا جہاز ݙیہدے پئے سے، ایئرپورٹ تے لینڈ کیتے سی، لیکن او اپݨی سپیڈ جیڑھی ہے کنٹرول نہیں کر سڳیا۔ ہوں سپیڈ دے وچ ونڄ کراہیں رن وے توں سدھا اڳوں تے لڳا ڳئے، دیوار ہئی ہوندے وچ ونڄ لڳے اور ہک بم دی طرح پھٹ ڳئے۔ 179 آدمی بیچارے سڑ کراہیں تے مر ڳئے۔ اللہ تعالیٰ معاف کرے۔ فتح جنگ دے وچ اڄ موٹر وے دے اتے پاکستان دے وچ ہک بس حادثہ کیتی پئی، اوندے وچ 12 لوگ بیچارے جان کنے ڳئن اور 17 جیڑھے ہن او زخمی تھئن۔ بار بار آہدے ہیں، روز آہدے ہیں، تساں بھراویں کوں آہدوں، ساݙی ظاہر ہے محدود لوگیں تک آواز ویندی ہے، لیکن ریکویسٹ ایہا ہوندی ہے کہ ہک غیر ضروری سفر کنے گریز کرو۔ اگر ویزیبلٹی the issue ہووے تاں اوں ویلے مہربانی کر کراہیں اپݨی سپیڈ سلو رکھو۔ ضروری ونڄݨا ہی پوندے، کم کار ہی ہوندن، لیکن ڳالھ اوہا ہے کہ نہ پہنچݨ کنوں دیر نال پہنچ ونڄݨ جیڑھا ہے او ٹھیک ہوندا رہندے۔ اللہ تبارک و تعالیٰ تساں ساریں کوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ طالبان اڄ ہک انوکھا قانون نافذ کر ݙتے افغانستان دے وچ۔ او قانون اے ہے کہ ہݨ جیڑھا گھر بݨیسو، اوندے وچ کھڑکیاں رکھݨ دی اجازت کائنی۔ ہݨ تساں آکھسو گھر انہاں دا اپݨا، ہوا دے واسطے، روشنی واسطے او کھڑکیاں نہیں رکھ سڳدے۔ انہیں لاجک پتہ کیا ݙتی ہے؟ انہیں لاجک ݙتی ہے، ایندے نال بے پردگی تھیندی ہے۔ کھڑکیاں دے وچوں خواتین نظر آ سڳدن ٻنہیں کوں، تے لہذا اے کھڑکیاں جیڑھیاں ہن ممنوع ہن۔ ہݨ گھر جیڑھا ہی بݨیسی، کھڑکیاں نہ رکھ سڳسی۔ ہݨ ݙیکھ گھنو، اے کس قسم دا اسلام ہے، تساں اینکوں جائز سمجھیندو یا نہیں سمجھیندے۔ بہرحال اے ہک فیصلہ ہے طالبان دا، انہیں نافذ کر ݙتے اپݨے ملک دے وچ۔ ہݨ اندوں اسلام اور اوندے وچ حکمرانی دے تصور دے اتے۔ حضور اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم دے وصال دے بعد خلافت قائم تھئی ہے مسلماناں دی رہنمائی واسطے۔ خلیفہ اول حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نامزد تھئن بطور خلیفہ۔ شوریٰ نے مشاورت دے بعد فیصلہ کیتے کہ جیڑھا خلیفہ مقرر تھیندا پئے مسلماناں دا، اوندی تنخواہ ہوݨی چاہیدی ہے، اوندا معاوضہ ہوݨا چاہیدا ہے۔ ولا ایں ڳالھ دے اتے اچھی خاصی بحث تھئی ہے کہ معاوضہ یا تنخواہ ہوݨی کتنی چاہیدی ہے۔ حضرت ابوبکر صدیق کنوں جیڑھے ویلے رائے گھدی نے، صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے فرمائے کہ میری جیڑھی تنخواہ ہے او مکے دے مزدور دے برابر رکھو۔ ٻہوں سارے سیاݨے لوگ ٻیٹھے ہن، مشیر ٻیٹھے ہن، فیصلہ ساز ٻیٹھے ہن، انہیں آکھیا سئیں مزدور دی مزدوری اتنی کائنی کہ تہاݙا گزارا تھی سڳے۔ ولا آپ رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا اگر مزدور دا گزارا انہیں پیسے نہیں تھیندا تو پچھے مزدور دی مزدوری ودھا ݙیو، لیکن میری تنخواہ ہوندے برابر ہووے۔ ولا آپ نے اے وی فرمایا کہ اگر میݙا گزارا انہیں پیسے نہیں تھیندا، تاں اوں غریب دا تاں نہ تھیندا ہوسی۔ پچھے آپ نے حکم ݙتے کہ مزدور دی مزدوری کوں ودھاؤ، بعد دے وچ میں اوں کنے اضافی معاوضہ گھنݨ دے وچ حق بجانب ہوساں، نہ تے میݙا معاوضہ ہوندے برابر ہو۔ اے ہے اسلام دے وچ حکمرانی دا تصور۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دے متعلق مشہور ہے کہ انہاں دے لباس دے اتے کئی کئی پیوند لڳے ہوئے ہوندے ہن، لیکن انہاں دی حکمرانی، زیر حکمرانی جیڑھے علاقے ہن، او لکھاں میلیں دے وچ ہن۔ مطلب اے ہے کہ حکمران جیڑھے ہن، او ہم آہنگ رکھدے ہن اپݨے آپ کوں، اپݨی رعایا دے نال، اپݨی عوام دے نال۔ ہݨ اڄ کل خلفاء کائے نہیں، اڄ کل وزیر اعلیٰ ہن، وزیر اعظم ہن، صدر ہن، یا ٻئے وفاقی وزیر تھی ڳئے۔ انہیں ساریاں کوں تساں حکمران لوگ تصور کرو چا۔ میں ݙیہدا پیا ہم، شادی تھئی ہے نواز شریف صاحب دے پوترے دی۔ میں من سڳدا کہ او امیر ہن، او افورڈ کر سڳدے ہن، انہاں کوں اللہ تعالیٰ ہر شے ݙتی ہے، دریہہ ݙتی ہے، اتنی ݙتی ہے کہ انہاں کوں پتہ کائے نہیں کتنی ہے۔ لیکن او اگر حکمران ہن، کہیں نہ کہیں صورت وچ حکمران ہن، تو انہیں کوں اپݨی رعایا دے متعلق ہی ضرور سوچݨا چاہیدا ہے۔ اے لوگ جنہیں لوگیں دے اتے حکمرانی کریندے پئے ہن، انہیں دا حال اے ہے کہ او ٻالیں دیاں ضرورتاں پوریاں نہ کر سڳݨ دے باعث والدین ٻالیں دے ڳلے کٹیندا پئے، ٻالیں کوں مار کریں آپ ہی مر ویندن۔ بجلی دے بلیں دے ہوٹے بھرا بھراویں کوں ماری ویندے۔ ایویں دوائیاں نہ ملݨ دے ہوٹے ٻہوں سارے لوگ مر ویندن۔ جیڑھی جیڑھی صورتحال ہے، روز ݙسیندے وی سے، تساں سݨدے کھڑو۔ ایسی غریب، مفلس اور نادار لوگیں دی حکمران محترمہ مریم نواز شریف صاحبہ نے شادی دے اتے 16,23,620 روپے دا سوٹ پاتے، ہک سوٹ پاتے۔ تھی سڳدے او سوٹ ہوں ڄہاڑے پاتا ڳیا ہووے، ولا او پاوݨ دی نوبت ہی نہ آوے۔ ولا شادی ٻی تھیسی، ٻیا گھنسن، اے تاں تساں اساں سنبھال کے رکھدوں نا چیزیں کوں۔ او کجھ گھنٹے واسطے ظاہر ہے او لباس یا سوٹ پاتا ڳیا ہوسی، لیکن 16,23,000 روپیہ جیڑھا ہے نا، او ہوں سوٹ دی قیمت ہے۔ میں ہݨ بغیر لڳی لپٹی ہک ڳالھ کرینداں کہ یا انہیں لوگیں دا یوم آخرت دے اتے یقین کائنی۔ اگر اے یقین کریندے ہوون ہا، اے اللے تللے نہ کرن ہا کہ اساں جنہیں لوگیں دے اتے حکمرانی کریندے پیوں، انہیں دی صورتحال کیا ہے؟ یا اے چیزاں سݨ کرائیں انہیں دے دل دے اتے گزرسی کیا؟ میݙے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمائے کہ تساں اگر اپݨے ٻالیں دے واسطے کوئی چیز گھن کے آؤ، اوہا چیز غریب ہمسائے دے ٻالیں دے واسطے وی اوہا چیز گھن کے آؤ۔ جے نوے گھن کے آندے، تہاکوں اے زیب نہیں آندا کہ کوئی پھل فروٹ یا کھاوݨ دی کوئی چیز گھن آؤ، تو اوندے چھلکے، اوندے شاپر یا اوندے کوئی آثار ݙیکھ کرائیں انہیں غریبیں دے ٻالیں دے دل دے اتے کوئی منفی اثر نہ پووے۔ او اے سوچ نہ سوچن کہ اساں سکدے ٻیٹھوں، ساکوں اللہ ݙتی کجھ نہیں۔ اے ݙیکھو، اے ٻی چیز ہی کھادی نے، اے ٻی چیز ہی کھادی نے۔ اسلام دے وچ تصور اے ہے، تساں ہک ݙوجھے دے ضروریات دا خیال رکھݨے۔ خیال اگر رکھݨ جوڳے نوے، اپݨیاں صرف ضروریات پوریاں کرݨ تلا محدود ہو، تے مہربانی کرو، انہاں دا دل نہ ݙکھاؤ۔ تہاݙی کہیں شے گھدی ہوئی نال، تہاݙی کہیں شے کھادی ہوئی نال انہاں دا دل نہ ݙکھے، انہاں دا احساس محرومی نہ جاڳ پووے۔ گھر دے وچ چنڳے چنڳے کھانے پکاؤ، کھاؤ، سارا کجھ کرو، لیکن اگر تہاݙا ہمسایہ بکھا ڳئے، تہاݙے اوں ردھے پکے دی خوشبو جیڑھی ہے انہاں دے گھر ڳئی ہے، تے اوندا ہی حق حساب تساں کنوں اللہ گھنسی سہی۔ تہاݙی رعایا دے وچ کجھ آدمی دوا نہ ملݨ دے ہوٹے مر ونڄن، تساں 16، 16 لکھ روپے دے سوٹ پاؤ، اے زیب نہیں ݙیندا۔ اگر پڑھدو لا الہ الا اللہ محمد رسول اللہ، تے انہیں چیزیں دی تہاکوں احتیاط کرݨی پوسی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل، سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔